کہ جو سوچ پرائی کا مالک ہو، ایسے سردار کا کیا فائدہ؟ جو سوچ پرائی کا مالک ہو، ایسے سردار کا کیا فائدہ، جب غیر کے آگے جھکنا ہے، سر پر دستار کا کیا فائدہ؟ جو صرف نمائش کی خاطر ہو، بیکار ہتھیار کا کیا فائدہ؟ جو گھر میں چوری ہونے دے، اس چوکیدار کا کیا فائدہ؟ اور پانی سر سے گزرے گا تو پھر کمینے سوچیں گے، پانی سر سے گزرے گا تو پھر کمینے سوچیں گے، گھر کے شیر کو مارو گے تو باہر کے کتے نوچیں گے۔ گھر کے شیر کو مارو گے، گھر کے شیر کو مارو گے تو باہر کے کتے، باہر کے کتے نوچیں گے۔ بغیر ساقی دے پر میخانہ جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے، بنا تہاݙے سڄݨ زمانہ جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ دل دی دنیا چ اجاڑ رت اے، تے اکھ دی دھرتی تے بارشاں ہن، شہر دا موسم مگر سہانا جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ کوݨ پنݨا تے کوݨ شاہ ہے، مزاج ہر کہیں دا ݙس چھوڑے۔ میں نہیں مانتا کاغذ پہ لکھا شجرہ نسب، بات کرنے سے قبیلے کا پتہ چلتا ہے۔ میں نہیں مانتا کاغذ پہ لکھا شجرہ نسب، بات کرنے سے قبیلے کا پتہ چلتا ہے۔ تاج سر تے سکندرانہ، تاج سر تے سکندرانہ جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ تساں حویلا ٹپاوݨ آلے، اساں تاں عمراں دے سودے باز ہاں۔ تساں حویلا ٹپاوݨ آلے، اساں تاں عمراں دے سودے باز ہاں۔ اے چار ݙینہہ دا فقط یارانہ جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ تہاݙا شہر ہے، تہاݙے لوک ہن، تہاݙا حق ہے، تساں پئے وسو۔ تہاݙا شہر ہے، تہاݙے لوک ہن، تہاݙا حق ہے، تساں پئے وسو۔ اے راز ناں دا اگر دیوانہ جے ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ توں آپ کفیل ہیں، میݙے جئے دمساز نہ سہی کم چل سڳے۔ توں آپ کفیل ہیں، میݙے جئے دمساز نہ سہی کم چل سڳدے۔ محمود تیݙے درباریاں وچ ایاز نہ سہی کم چل سڳدے۔ خوشیاں دے جشن وچ درداں دی آواز نہ سہی کم چل سڳدے۔ تیݙی محفل وچ پروانے ٻہوں، ہک راز نہ سہی کم۔ زندہ باد راز صاحب، زندہ باد، کیا بات ہے۔ زندہ باد۔ دوستو، سواد آیا تو خوبصورت کلیپنگ ہوݨی چاہیے استاد جاوید راز صاحب دے ناں دی۔ دوستو، انتظار دیاں گھڑیاں ختم۔ اس محفل دے صدر استاد الشعراء فخر پاکستان جناب مخدوم رب نواز ہاشمی صاحب، جیڑھے کدی کدی انج وی آہدن کہ کوئی نہ سے مال وکاؤ منڈیاں دا، اساں ہاشمی پیار تے وک ڳئے۔ جناب۔